قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. کل باید ہمیش انت کہ اے مسلمانان دیما مورن، ایشی چی فساد پیلیت۔ انتظامیہ سرا لازم انت کہ اشاں روک تھام بکنت کہ بالکل رمضان شمارا مسلمانان دیما ورگ قطعاً اجازت نیست۔ بور برو تی لوگا بور۔ بور برو انچی جاگہ یا بور کہ اودا مطلب شی کوئی مردمی ترا مسلمانی مگندیت۔ سمجھتے نا؟ لیکن ای طریقہ غلط انت۔ اور ہما نوجوان کہ رمضان روچگ ندارا، خبردار، اگر او نوجوان تو مسلمانی ترا گوشگا ہوں، تو اگر روچگ ندارے، عوام دیما، پبلک دیما نکنے کار۔ یکی و ایشیں کہ گناہ کنگ، دوم ایشیں کہ آئی را دلیری گما کنگ۔ من روچگ نہ ہوں، یکی اگر رندے سر عام وارتا، مردمان شر شر شہمیں ردی لٹ گتا۔ گوشتی کہ من چا خدا ہے کہ روچگ ندارے، من چا شما چیا چیر بی؟ چا شما چیا چیر؟ عجیبیں گپی۔ نو یک مردمی خدا نخواستہ، مثال دیے گا، کدی کدی مثال مجگا ایر کپاں۔ یک مردمی خدا نخواستہ زنا عادی چی، گڑا برو روڈے سر زنا بکن۔ یہ عجیبیں تی فلسفہ ہے۔ اگر یک مردمی یک چیزی عادی ہیں، برائی عادی ہیں، ہزاراں برائی است انسان کنگا، گڑا چی برو روڈے سر بکن؟ نو یکی کہ ترا ابر دا، ترا لٹ شاپ کا چی ہوشے؟ اللہ کرا کہ من چیر نہ ہوں، گڑا من دنیا دیما چیر بھی، عجیبی فلسفہ ہے۔ یہ فلسفہ سمجھا چی ڈن ہے۔ تو اللہ حکمہ پوشگا ہے، گڑا تو گوں اللہ ہوتی، یعنی چیریں جاگہ یا منی مقصد یہ نہیں کہ روچگ بورت۔ منی مقصد ایشیں کہ یہ نہیں کہ تو روچگ بھی ورے اور پر سریام ورے۔ اور سجیں دنیا دیما ورے۔ گڑا ای وڑا ظاہر ہیں، گڑا ای وڑا، گڑا پدا مردم لٹ وارت، فساد پیلیت، جنگ بیت، نفرت پیلنت، صاف ظاہر ہیں وڑ بیت۔ انو یک جنین آدمی یا، سمجھتے نا، حلوہ والا پشکی گورا کتا، دروش مزانے، بازار چے سجی مردم پر اتکگاں، سمجھتے نا کہ بکشتی۔ رندا ادا اودا مردم جمع تا بچارتا، نو ہمیش سر سے دنیا کہ ای قرآن نبوتا، حلوہ بوتا، حلوہ و قرآن نہیں۔ ارے حلوہ اگر قرآن نہیں، بلے قرآن طرزا تو آرا لکھتا۔ یک مردمی آرا اگر تعلیم نہیں، نزانتی، او ظاہریں گوشی تو آیت لکھتگا۔ بنگلہ دیش مخلوق سرعام آنی عادت بوتا کہ مسیت دیوار کرا ہر جاگہ منند و پیشاب بکن۔ نو ایشاں عربیہ لکھتا لا تبول۔ لا تبول، لا تبولو۔ سمجھتے نا؟ ایشان چارتا، ای وہ قرآن لکھتا ہے، پیشاب جند شیں یلہ داتا۔ نو ضروری نہیں کہ ہر مردم بزاں ای قرآن یا قرآن نہیں۔ لیکن اگر یک مردم ای وڑ بکنتی، پرنٹ بکن آیتاں، مطلب عربی لفظاں، ظاہر ہے دو مردم سمجھی تو قرآن لکھتا کو بے حرمتی بو گئے۔ تو بہرحال نباہ کنے چیزا۔ اول وشیں کہ وتی روچگا مردم بداریت۔ روچگ ندارے گڑا پبلک دیما، حتیٰ کہ جنین آرا فقہ مسئلہ انت۔ یہ حکم اگر تئی مرد روچگ نداریت، ترا گوشی منا ورگ بدے، آپ بدے، بالکل مدے۔ اگر تئی طلاق اندا، یہ طلاق دیگا ہچ وڑا پریشان تک مبو۔ لا طاعة لمخلوق فی معصیة الخالق۔ حالانکہ ہمیں شریعت جنین آرا گوشی رمضان چے سوا مرد اجازت بغیر روچگ ندارے۔ بچار شریعت تا۔ نفلی روچگ جنین آرا مرد اجازت لوٹی۔ چیا؟ ہو سکتا ہے مردین آرا ضرورت بو۔ لیکن شریعت آرا گوشی رمضان اگر تئی مرد روچگ نداریت، اے نہیں کہ تو آرا وتی سرا قابو بلے یا کہ آئی را ورگ بدیے۔ بلے چاہے ہر وڑا مشکلاتی سرا کیت۔ برداشت بکن، لیکن آرا ورگ مدے۔ وتی مردارا، وتی براتارا ورگ شریعت اجازت نہ داں۔ اینے کہ تو گوشے منی چک روچگ نبی، لہذا ما آئی واسطہ کنور و کار کی نہ کنے۔ ہاں، اگر شپے کرک بچتگاں، ورگ ایراں رو وچو بہیا پیما رو بورچے پچ کمیں لفظ استعمال کنگا کہ بطوری تی۔ چو بہیا وڑا منڈی چم رو تو وت گرم کن کشی ہوا بیلے ہوا۔ لیکن تو آئی واسطہ خصوصی طور پر کنور مکن۔ تو آئی واسطہ آس روک مکن۔ تو آئی واسطہ کنور مکن، آرا مپچ مدے، ورنہ تو گناہ آئی گوں برابر شریک ہے۔ اللہ انچو قیامت آرا جس کا ترا ہم اللہ پاک وتی قہر و غضب والا نگاہانی گوں بچاری۔ ترا بھی اللہ پاکی جستا کا پرچہ تو شرطا۔ چیوشے منا دوست بوتا، منی چوک بوتا، منا دوست بوتا۔ ہاں، اگر یکی مریض ہیں، یکی مسافر ہیں، آرا تو کنور بھی کت کنے، دات کنے۔ چیا اللہ آرا اجازت داتا، ترا بھی کنور کنے اجازت ہے۔ تو شریعت یعنی مقصد و لب و لباب سمجھگ لوٹنت۔ شریعت ای وڑی چیزی نہیں کہ تو آئی مہ سمجھے۔ نابالغ چکاں نہ کنور بکن بدے۔ یک جنین آدمی چک مات بوتا نفاس چکا ہر کنور بکن بدے۔ تی نابالغ گونڈو ہر کنور، ای نہیں کہ ننکی چک کے لہذا رمضان مشن نمی چینی چا کہ رمضان ایک وجہ تی عقلی۔ تو عقل سر وتی بچل۔ شریعت ترا ہما چیزیں اجازت نہ دا، قطعاً آ چیزیں نہ کنے۔ تو اللہ پاک ہمیں چیزا فرمائنگا انت کہ ای فرقان ماہیں۔ اے شہر رمضان انت، ایشی تو ہمینچو عزت کنے، ترا اللہ ہمینچو عزت دار کا۔ لیکن مئے ملک مردم چی بگوشی؟ عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.